السلام عليكم ورحمة الله وبركاته. بزر كوف كاون من وقت اليوم لسيم ون وقت لا لوجيا وكم جامي ربوز كاو كم زيرو كاو الكاو أمين وكناسي وسار كم جار من بابوين أو كايا هنيم لا تكذب في كرزاه هرمايتي مين جما كنتو جبي أوانو كنتم جبي أوانو لين ركوفيكي شارن الدرجة وجبة لايا نغو زكابان زاوسو زكوتو جيب سوالي أدابو زجازير غوسو أنامنا مكاوبو كيفا جارجيبيا رومبوا بعدابو زجازيني أنامنا إنغوجينا يوكايا زيوانبوا كوميلوا بوكو زيجي زامبشي شالوك تنبيري إزو زانيمي سابانو نمفاران فارفوندو أموان ريجير ساهيري ميزينو وكايا إمانا دموي أن رومبوا هباتي روحيتو أبتي روحيتو أبا تزيا يشوليا هامو هسيبابو تيكا إيجيبتي نام إيجيبتي تلاوة 2008 يا أبونا مانغالي 2008 تاكفاكا دابها نجاكارو فانيا نوم سفارة إيجيبتي نوها باتكا فانيا نوم سفارة إيجيبتي سيكينا ميلوا 4 مليون نوانجي سيجاما نوم بدواي إكايا ميمي إزي تنبو زو زيلي زيني كومي يهو زيني هوس نيزي مungu siha heza vuzahaho haini vahinamia na nasisa mzi ramiro wana wanadamu wazione zike ushahidi harumaduni sheika aleo zike ushahidi waka zike ushahidi waka na kweli mimru wapeo kweli ti uwa mru kweli ti rengemani sheika za nungo zinuwe imru tungwa ni kazaba baibu mnyezi mungu rejeza mirongo zinaya mbekao siyamba manuka ekazi tizipa na zinihunre zimreje iraire famii okana Uka kunda mwa wazima ne famia mbo kwa jambu na nongo. Wambo e famia hangu yo jao, kuri safi, risi duku. Wambo ni njeba nongo, tina uparo njeba nongo, wenge bu mnyezi mungu. Haina mru tango ze nongo zimu. Waka oiti mru njuo, oiti mru ala mjimzima, oiti mru naishimi nae. Chamga mwaminukana, kama mwanru apeu, waluma bafuni, wamwambo kabalaye jao, wala haba jao. Wenge amwaminukana. Mnyezi mbeka. Mnyezi mbeka. Mnyezi mbeka. Mnyezi bangano la kisia salilio ah shati bangano lo kanale wo jambe mrukana huru hin so harmo dunia si bangano lo ka jambe mrukana ngona dene ya 4 million ati sababu isha mungu fulani ka tufa nshia ah vanunga wo zinji za haba nonja zirokoa ka wo zinji ya haba ikao wo ima nada wika haba henu siku mjo do heri dea ya mwenye kam suri dano ko zinji ba kumori kendi soka henu siku ajambe kana si jau si jau yuma na hai mjo jo haba sha amweze nukto mbilizi nuka msaidi mnyezi mungu bazima kanga mbae hanyo harumu hadi siri tina uparu injia bengu handea bengu hanjawa to odaho ni hatu hena mzima mzima mjia tina uparu injia le jawabu le duwa ikau kari yomba uba ani goreje ibo mguju namreje ibo mguju ushindi hai kaha jabanu kuna umshitaki mjia shindi hana barongo ani kuna umshitaki kaha jabanu uka kwa chati sahidi mnyezi mungu kama minuka kwa tsi mungu kati mungu ya wenge mnyezi mungu mdo ni mlinda wea nikele jawabu shatindami wenge raero wanu ikawu waloba ufuni watanga uzarugo zinu Mwenyezi Mungu na zivenuhe zike ushahidi ya dunia wanaonoka wangu wa rafiki. Mwenyezi Mungu kasijaje hata sababu ya kaya hakomi ale zina la baba hao. Mwetile za zabu sikiti hata mabongo anzo usomezi. Sababu ya kaya hakomi ale zina la baba. Izo kizo mazima. Sha mimi mbruzunguli yao. Aba wakati njura wanga mjuro tana mjiri mabwa mjoro. Yabo lazima nijinike nijihanie arumu dunia Mwenyezi Mungu ni asharifu. Yabo wakati na ulata wakati bafundinge na wakati mshashi na rinjia arumadua Mwenyezi Mungu ni aswarifu ekamimi shetenda shimu si wamruhafu Mwenyezi Mungu unswarifu amandeli na zababan ekale wati nga mwilu wakati milio yemruha jahuno kana leumru yomru kati milio yomru mjwa humjini mjwa haka amba hauhudea haka uzaba hauhundea hauhukazanrabu hauhukazanrabu yokada gavumri ya jahuno mjini mahunu waheza raya uniwa wakati milio kamjihani wako Mwenyezi Mungu wenge heze mfuza wako Mwenyezi Mungu mtolele jawabu linu haraka ele mwanadamu yani kombe hapa zima ni familia yangu zireje waye ni familia hai ni wanuikao ndo amari salam ngoro ngia kisa ndo beki ara mu ndo beshi kabasi batasa ndo beshi ngazi ya sena ndo beshi kabasi batasa tuk tuk ila kosa kibu ngo joba nu yali yo yemrumde mawe itim kibula ta mu kibula da ngo joba nu yali yo ange de salam wa ila tuk tuk ila Allah تبت إلى الله
ورجعت إلى الله وندمت على ما فعلت من الذنوب وعزمت على ألا أعود إلى ذنب أبدا. أقول بلساني معتقدا بقلبي أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله نسجيته وأشهد أن محمدا عبده ورسوله وإلى هذه المية كل صالحنا أحب الله يسلم أن حضرون وأن الله يعطي كل سائل من سائل كل مؤمن بما أمل أن الله يطلب لنا الخير مع أسمنا من الفتن وينجز لنا ما عداه لعباده الصالحين يحقق لنا مطالبنا واشمر لنا من المسلمين ويحقق لنا مطالبنا يحقق لنا مطالبنا ولا يخيب رجاءنا اللهم إنا نجعلك في نحور أعدائنا اللهم إنا نجعلك في نحور أعدائه اللهم إنا نجعلك في نحور أعدائه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل وسلم على سيدنا محمد وبنا آتنا فيها حسنة وعافنا عنها بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك سيدنا محمد رسول الله المهاجر اللهم إني أسألك سيدنا محمد رسول الله المهاجر يا الله أمين أرسلنا عمر بن الخطاب المهاجر يا الله أمين أرسلنا عمر بن الخطاب المهاجر يا الله أمين أرسلنا عمر بن الخطاب المهاجر يا الله أمين أرسلنا عطاء بن عبد الله المهاجر يا الله أمين أرسلنا عطاء بن عبد الله المهاجر يا الله أمين أرسلنا عطاء بن عبد الله المهاجر يا الله أمين أرسلنا سعد بن أبي وقاص المهاجر يا الله أمين أرسلنا سعد بن أبي وقاص المهاجر يا الله أمين أرسلنا سعد بن أبي وقاص المهاجر يا الله أمين وسنعم عن حسن المهاجرين يا الله اللهم صل على سيدنا الأخلص العبيد المهاجرين يا الله ومن سيدنا الأقرب الأقرب المهاجرين يا الله ومن سيدنا أنسان الرسول يا الله ومن سيدنا الحجر الأقرب وسنعم ياسم الأقرب المهاجرين يا الله ومن سيدنا ياسم الأبي أبي أبي الله ومن سيدنا أبي أبي الله يا الله وسنعم ياسم قد على ثلاثة يا الله ومن سيدنا ياسم محمد قفري يا الله ومن سيدنا بن محمد قفري يا الله وسنعم بن كم قفري يا الله ومن سيدنا أسعد وسنعم أسعد بن قفري يا الله سيدنا حاتم الشيمة خفجي على الله ومن سيدنا حاتم قيس خفجي أو سيدنا حاتم قيس خفجي
اللهم صل على اللهم صل على سيدنا الضحاك من عند خضري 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 اللهم صل على سيد
اللهم صل على سيدنا محمد اللهم صل على محمد وعلى آل محمد.
اللهم صل وسلم على محمد وعلى آل محمد اللهم صل وسلم على محمد وعلى آل محمد أو سنا بارك نعم المهاجر يا الله من زنا من راجل نعم المهاجر يا الله من مسلم مسلم نعم أو سنا مسلم من المهاجر يا الله من زنا نعم الحاج المهاجر يا الله من أو سنا مسلم من مسلم المهاجر يا الله من مسلم من غلاب من أصل الخصبي أو سين من أصل المهاجر يا الله من مسلم مسلم من تبع المهاجر يا الله من أصل الله من أو سنا مسلم من جميع المهاجر يا الله أو سنا مسلم من جميع المهاجر يا الله من مسلم من خلاص المهاجر يا الله من مسلم من أصل المهاجر يا الله من مسلم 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 عزم علي رضي الله عنه الله أرجع الله مسلم عبد الخشيب رضي الله عنه مسلم مغيث مبيد رضي الله عنه مسلم مسلم عبد سعد رضي الله عنه مسلم مسلم عبد سعد رضي الله عنه مسلم عبد الحبش نفسنا محمد المخافي شهيد الخزرجي نفسنا محمد المخافي شهيد الخزرجي رضي الله عنه مسلم محمد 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 الخزرجي رضي الله عنه نفسنا محمد محمد الخزرجي رضي الله عنه مسلم محمد الحبش الخزرجي رضي الله عنه مسلم محمد الجبل الخزرجي رضي الله عنه أرسلنا محمد بن عاصم الخزرجي رضي الله عنه أرسلنا محمد بن صمد الخزرجي رضي الله عنه أرسلنا محمد بن أمين الخزرجي أرسلنا محمد بن أمين الخزرجي أرسلنا محمد بن أمين الخزرجي رضي الله عنه أرسلنا محمد بن أمين الخزرجي رضي الله عنه أرسلنا مالك بن بحجم الخزرجي رضي الله عنه أرسلنا مالك بن مسعود الخزرجي رضي الله عنه أرسلنا مسعود بن أسيد الخزرجي رضي الله عنه أرسلنا مسعود بن خلاد الخزرجي رضي الله عنه أرسلنا مسعود بن مسلم الخزرجي رضي الله عنه أرسلنا مسعود بن زيد الخزرجي رضي الله عنه أرسلنا مجد بن زيد الخزرجي رضي الله عنه أرسلنا معبد بن عباد الخزرجي رضي الله عنه مسلم معبد بن كسر الخزرجي رضي الله عنه مسلم معبد بن عمرو الخزرجي رضي الله عنه مسلم بن عمرو الخزرجي رضي الله عنه مسلم معبد بن عمرو الخزرجي رضي الله عنه مسلم بن زيد الخزرجي رضي الله عنه رضي الله عنه اللهم صل وسلم على محمد رضي الله عنه مسلم بن ناصر الخزرجي رضي الله عنه مسلم بن خزرجة الخزرجي مسلم بن محمد الخزرجي رضي الله عنه مسلم بن مسلم الخزرجي رضي الله عنه مسلم بن عارج الخزرجي رضي الله عنه سيدا محمد الخزرجي رضي الله عنه مسلم بن عبد الخزرجي رضي الله عنه أرسل محمد بن عبد الله بن عبد الخزرجي رضي الله عنه محمد بن عبد الخزرجي رضي الله عنه أرسل محمد بن عبد المنذر أرسل رجل من عبد الله الخزرجي رضي الله عنه اللهم صل وسلم على آخر من عبد ونبي اللهم صل وسلم على آخر من عبد ونبي المهاجري رضي الله عنه رضي الله عنه مسلم وهابي مسلم وهابي مسلم المهاجري رضي الله عنه مسلم وهابي مسلم عبد الخزرجي رضي الله عنه مسلم وهابي مسلم عبد الخزرجي رضي الله عنه اللهم صل وسلم على محمد وعلى آل محمد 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 اللهم صل وسلم اللهم صل على سيدنا اسم المهاجري رضي الله عنه وسلم ابي مكه من حسن المهاجري رضي الله عنه وسلم ابي محسن محسن المهاجري رضي الله عنه وسلم ابي جاش قبل ان رسول الله صلى الله عليه وسلم يسلم المهاجري رضي الله عنه وسلم ابي سلمة بن عبد الاسد المهاجري رضي الله عنه وسلم ابي سوء بن ابي ام المهاجري رضي الله عنه وسلم ابي يحيى بن عقبة المهاجري رضي الله عنه وسلم ابي كلمة بن عبد الاوفي رضي الله عنه وسلم ابي عيد بن مهاجر رضي الله عنه وسلم ابي عيد بن الاصعب رضي الله عنه وسنا أبي حنّة من الكل أوفي أو الله من وسنا أبي حبة وسنا أبي حبة من الأبي وسنا أبي حبة من الأبي أوفي أو الله من وسنا أبي وجه من الأبي قصير وسنا أبي وجه من الأبي أوفي أو الله من وسنا أبي شيخ من الأبي خصبي أو الله من وسنا أبي جبران من خطة خصبي أو الله من وسنا أبي خطة مسلي خصبي أو الله من وسنا أبي حبة وسنا أبي بائي من برع الخصبي أو الله من وسنا أبي عون أحد الخصبي أو الله من وسنا أبي عبد الزيد خصبي أو الله من أرسلنا أبي أيوب بن زيد الخزرجي رضي الله
من رضا الراحة والرضوان جنة وخطوة
وصلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم من أسماء المسميات وعلى آله ذوي المعارج الإلهية والآيات البينات وعلى أصحاب النميمة والأدب القدسية واتماع ملة السمحة السهلة الصينية صلاة مقرونة بأذكى صلاة صلاة مقرونة بأذكى سلام مطرات دم طرات القبول وطرات القبول حسن خدامي آمين السلام المسلمين الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم اللهم اغفر لكاتبي وارحم بابائه وامهاته واستاذه ولقارئه وسامعه وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات برحمتك يا ارحم الراحمين. والى هذه النية كنت الصالحة نواها عباد الله الصالحون ونواها الحاضرون ان الله يعطي كل سائل ما سأل وكل مؤمن ما امل ان الله يفتح لنا الخير ويعصمنا من الفتن وينجز لنا ما وعده لعباده الصالحين. ويحقق لنا مطالبنا ويحقق لنا مطالبنا ويحقق لنا مطالبنا واشف مرضانا ومرضى المسلمين ولا يخيب رجاءنا ولا يخيب رجاءنا. اللهم من ارادنا سوءا فصليته سيف انتقامك. اللهم من ارادنا بسوء فصليته سيف انتقامك. اللهم من اراده بسوء فصليته سيف انتقامك. اللهم من اراده بسوء فصليته سيف انتقامك. برحمتك يا ارحم الراحمين برحمتك يا ارحم الراحمين صلى الله عليه وسلم. الفاتحه. اللهم صل وسلم على سيدنا محمد عليه الصلاة والسلام. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وأخنا شر ما قضيت وقنا واصرف عنا شر ما قضيت. اللهم أخنا واصرف عنا شر ما قضيت وإنك تقضي ولا يقضى عليك إنه لا يعز من عليك ولا يذل من وليت تبارك ربنا عليك ولك الحمد لنا ما قضيت نستغفرك نتوب إليك. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والفوز بالجنة والفوز بالجنة والنجاة من النار. اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل والفشل ومن غلبة الدين وقهر الرجال. اللهم إنا نعوذ بك من جهل البلاء ودفع الشقاء وسوء القضاء وشبهة الأعداء وضل الداعي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحب به المقعد وتنفر به الكرب وتغضى به الحوائج وتنال به الرغائب وتنال به الرغائب وتستغل من وجهه الكريم وعلى اله وصحبه وسلم في كل مد النار على كل ما عبد لك. اللهم صل صلاة اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الاهوال والافات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها اعلى الدرجات وتبلغنا بها افضل الغايات من جميل خيرات الحياة وبين الممات يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان أجزائها ونور الأبصار وضيائها على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الحبيب المحبوب الشافي العلاج مفرج القلوب ولذلك بفرجه وصدقه. اللهم من أراده بسوء فصلته سيف انتقامك. اللهم من أراده بسوء فصلته سيف انتقامك. اللهم من أراده بسوء فصلته سيف انتقامك باسمك المنتقم باسمك المنتقم صليت سيف انتقامك باسمك المنتقم باسمك المنتقم وصفتك المنتقم صليت سيف انتقامك وصلى الله على سيدنا محمد عليه الصلاة والسلام. قبول ان شاء الله ان شاء الله ان شاء الله مرحبا نعم جزاك الله ان شاء الله ان شاء الله لازم ندير لك كبالة هي بوين سي مو مي كارتي لازم نعم كان يسمع صوم دعاء وكم جاء كومنتير gar abinio ka karam ci arma banga mo sena be ngalo mo he hari de hata gar abinio ka na mo ci pe zo visa mo na da mo zaba ta haf go ko jambo ka yidi wo rombo go gar abinio ka kama fanya ko materi ri zini kam ye zimu aro bu ye zimu gar ne ka jawo bu dibo ni o ko mori wa ni jemzi wone zi kem so mo heri manam ko mo ci ko ngo mori bango li ya do ta ba mana ji jambao to fo ko mo je le jambo zani bi habad arjuna na ka ti asse ko mo rende. السلام عليكم ورحمة الله وبركاته. سلام.